अस्सलाम वालेकुम बाबा, मैं गुलजार चांडी उर्फ चित्ता आशिक और एक मेरा भाई है, बहुत अच्छा आर्टिस्ट है, बहुत अच्छा राइटर है। इनका चैनल है यूट्यूब पर, फेसबुक पर, अमीर हुसैन। बिल्कुल सर। उसको लाइक करें, फॉलो करें। पढ़ा लिखा इंसान है और आज ये मेरे साथ कराची में मौजूद है। मैंने इनके साथ बहुत बातें की हैं, बहुत ज़हीन है, क्रिएटिव माइंड है बाबा। तो आप लोगों से रिक्वेस्ट है कि अमीर हुसैन के चैनल को सब्सक्राइब और फॉलो लाजमी बड़ी कीजिएगा। मेहरबानी सर, अल्लाह आपको खुश रखे। सर से मिलके बहुत अच्छा लगा। जैसे जितने बड़े आर्टिस्ट हैं, उससे भी बड़े इंसान हैं। अल्लाह इनको भी खुश रखे। बड़ी मेहरबानी। Thank you sir. अब मेरी बात सुनो। जी। जो आप हरकतें करते हो ना, जी। वो हरकतें इधर नहीं करना मेरे दोस्त के साथ, ठीक है? 2 दिन इसके पास रहे, फिर तुझे मैं बांग्लादेश छोड़ दूंगा। पहले तो तू ऐसे ही चले आए चीन से मेरे साथ, ये तो तूने गलत किया है ना। तो अभी उसके साथ बैठो 2 दिन के लिए। मेरा घर बहुत दूर है, उधर मच्छर है, गांव है। हाँ, इधर जो है ना, बिजली है, बैटरी है, सोलर है, सब कुछ सिस्टम इधर लगा हुआ है, ठीक है? तो 2 दिन के लिए तुम इधर रुक जाओ, लेकिन कुछ भी हरकत नहीं करना। ठीक है बाबा। अभी उनके साथ उर्दू भी नहीं बोलना। ठीक है बाबा। ठीक है? ठीक है। चलो, आ जा मेरे पीछे। हाँ जा, रुक क्यों रहा है? आ रहा हूँ बाबा, आप चलो, मैं आपके पीछे मेरी पीछे। बात समझ आई? जी बाबा। अच्छा जी। हाँ जी, परेशानी ये ना, मेहमान को, नए बंदों को बताया जाता है कहाँ जाना, कहाँ बैठना, कहाँ खाना, ये तो आप बताओगे ना बाबा। वो तुझे मेरा दोस्त भी बताएगा, लेकिन मैं जो बोल रहा हूँ वही करना। ठीक है बाबा। ठीक है ना? ओके। कहाँ से गले लग गए हो, चाइना से इधर आ गए हो। तुम बांग्लादेशी हो तो उधर जाओ ना, इधर पाकिस्तान में क्यों आए हो? पाकिस्तान में लोग आते हैं, घूमने फिरने के आते हैं। यार, आते हैं मेरे पास, मैं खुद चोरी आया हूँ ऐसे वीजे के बगैर, तुम मेरे गले पड़ गए हो। आ जाओ। अड़े निभागो, असांखे कहिड़ी जाइ वठी ॾिनी थी? न हिन में गैस आहे, न बिजली आहे, न पाणी आहे। काथे अची वेल में फाथा आहियूं असां? ओ जमीला, ओ जमीला, 2-3 ॾींहं सब्र बि कर। हिन महीने मां 4 जॻहियूं मटायूं आहिनि तुंहिंजे चक्कर में। ही जॻह सुठी आहे, ॿी को जॻह हाल फ़िलहाल मिले ई नथी। बाक़ी शाम ईंदो बिजली वारो, बिजली बि हणी वेंदो, त इहो मसइलो हल थी वेंदो। इहो मुंहिंजे मथे में सूर न ॾे वधीक। मां ते कहिड़ो आसान कयो थी? हा, अची करे असांखे विहारियो थी, वेल में असां वेठा आहियूं, तोखे त अलाए छाजी लॻी आहे। अच्छा, जंहिं महिल खां मां तोखां पंजाब मां शादी करे आयो, मां पंहिंजो ॻोठ छॾियो, मूंखे बाबा छॾे ॾिनो, मां सूरनि में न आहियां? ऐं तूं मूंसां पिटको थी करें? न त मां चयो तूं पंहिंजो बाबा छॾ, मां ते कहिड़ो आसान कयो थी? बाबा। मां पंहिंजा पीउ मां छॾे आई आहियां तुंहिंजे करे हिते। अस्सलाम वालेकुम। मुंहिंजो दोस्त आयो हाणे, भञण न कर। अदा, वालेकुम खुश आहियां, भाॼे खुश आहियां। खुश आहियो, ॿियो? वे वाह। ही कहिड़ो वठी आयो? ॿियो ख़ैर आहे? ख़ैर आहे, नंढे लाइ थोरो पुछे पई। अलाए लुड़ अचे पियो हेठि घिटी में। न न फ़क़ीर, मुंहिंजी मोहबत जी शादी आहे, तोखे ख़बर न आहे? नंढे लाइ गोड़ करे बि पाड़े वारा वड़िया। कार्टून काथों वठी आयो आहियां? असल में चाइना में मूंसां उते गॾु कमाईंदो हुयो। हा यार, मीर ॿुधाए पियो, मोटी आहियां ख़ैर सां। आहे आ बांग्लादेश जो। हा, लॻे बि अथो ॿाहिरि। पोइ मूंखे चई यार तूं वञे थो, मां पाण वीज़ा न हुयो न, चोरी हुन में ॿेड़े में चढ़ी आयो आहियां। हा। इहे वार पंहिंजा थी हिन जा या? न इहे बांग्लादेश ईअं ई हूंदा आहिनि। कहिड़ी कट आहे यार, कहिड़ी मखौल। हाणे असल में हे 2 ॾींहं तो वटि रहंदो ई। हा। मुंहिंजो घर ख़बर थी, ॿारड़ी में मच्छर, न बिजली, न पाणी, न गैस। हे नाज़ुकड़ो ॿार आहे, मूंखे चए पियो मूंखे किथे राह जिते बैटरी बैटरी सोलर बोलर हुजे। 2 ॾींहं हिनखे बर्दाश्त कर, 2 ॾींहंनि खां पोइ हिन जी मां टिकट कराए छॾी आहे, बांग्लादेश हले वेंदो। यार, तूं मुंहिंजो अरे भाउ, ॿुध मुंहिंजी ॻाल्हि, असांजा मसइला बि थोरा आहिनि, पर हाणे तूं वठी आयो आहीं, दोस्त माण्हू, हाणे कीअं कयूं? मजबूरी आहे असां वटि, ख़बर थी, गैस बि न आहे। भाॼे तूं त राज़ी आहे न? हा हा। हा बसि भाॼे चए थी। माशाल्लाह भली आहे, महिमान ईंदा ॾींहुं ख़ुशि थी वेंदी आहे, पर हाणे कीअं कयूं यार? बसि 2 ॾींहंनि जी ॻाल्हि आहे, तो में हुजा न ॿिए खे काॾे मां हिनखे। कहिड़ो वठी आयो आहियां? पाण पटिया, माना घर जो त भलो आहे न। ग़रीब ग़रीब, चुप, न ॻाल्हाए न ॿोलाए, ॾिसी सफ़ा। शरीफ़ आहे। मिसकीन माण्हू, जेका शइ ॾिए खाईंदो। को चोरी बोरी यार असां अॻे न ग़रीब बाबा। लॻा। हा। दिलि जाए कर, तूं सफ़ा मोमिन माण्हू। 2 ॾींहं में थी वेंदो कमु? मां चवां थो त सुभाणे थी वेंदो, न त 2 ॾींहं पक हाणे। भाॼे ठीकु आहे न? हा हा अदा। अबा, पोइ यादि सां मिड़ी पंहिंजी अमानत ॾी वठी वञे सुखड़ी। को मसइलो ई न आहे। हा। हा, ठीकु आहे। 2 ॾींहं जी ॻाल्हि आहे, छा कयूं? ठीकु आहे अमीर। ओके आहे, थोरो घणो कमड़ो कराऊंसि घर जो, माड़ी मसइलो न आहे न? मां मिसकीन थी, भले ॿुहारी ॾिराए त थाव धोराए त हा, उते बि मज़ूर हूंदो। उते बि चाइना में। मज़ूर हूंदो, बिल्कुलु। न अदा, असांजो महिमान आहे, असां ईअं न कराईंदासीं। हा। झटि चढ़िया, ईअं छो थो चवें? महिमान आहे, महिमान जी इज़त कबी बाक़ी- आहे। ॿाहिरि मां जो कंदो आहियां कमु त हे बि ज़रूरु कंदो न। बाक़ी जेकॾहिं तड़ कंदो न त पोइ घटि में घटि 5 शैम्पू विझंदो आहे। न न, तड़ नथा कराऊंसि 2-3 ॾींहं। हा बसि पोइ त सही आहे। यकमु दोहरायूंसि। पोइ त तव्हांजो ख़र्चो ई न थींदो। अबा, वरी बि हिनखे पारत कयूं न यार। आयो हलियो खीरो बि, छा कयां? दोस्त आहे, बचपन जो खीरो, ॻोठ जो आहे। बचपन जो दोस्त आहे खीरो। ها هن مهل چم چم ڪرڻ جي تنهنجي عادت آهي، جاٿي ويندو وري مون اهڙو چمو هڻائي خبر پئجي وڃي. جميلا اگر مان هن کي نه جهلان ها ته ڳوٺ ۾ ٻڌائي ته همير جي ڪو عزت ئي ناهي. خدا را بس مري مهرباني ڪر منهنجي ڪري. ابا ڳالهائيندو ٻالهائيندو آهي نه يا هي ڪهڙي مخلوق ڇا جي جنس آ. ادا ڪاٿو اچي ڪري اهو. هل پوء ائين ڪر هاڻي مهمان آ پوء جيڪو مون وارو ڀاڱو پيو آ ماني جو اهو هل ڏينس. ابا ماني ٻاني کاڌل آ کائيندين؟ کائيندين؟ هن پاڙ نه پٽي کيري هن کي ماني به نه کارائي آ. هل ننڍڙي کي چئو بس ماني کڻي اچيس هن. کڻي اچان ٿي. ها هيڏو هيڏو ويبا. نه نه اهو نه اهو پهريون اهو ڏيکاريون ٿا ته پوء هن کي. ها استاد بند ڪر. یہ لي ڀائي کائين. سڄا کڻي آيس ڇا؟ سڄا کڻي آيس. هل کا کا پوء بچائجانء مان به کاوان ٿو جهٽ کان پوء. اڙي نڀاڳو هي ته ائين لڳي ٿو جيئن صدين جو بکيو آ. ها هن کي ڪير ماني نٿو ڏئي پيو. هي ڇا ٿو ڪري يار ڪيئن ٿو کائي. اڙي اهو ته ڏس ته سهي ڪيئن کائي ته سڄا ٿال کائي ويو آ. ها هي هڪڙي والي جي لاء ماني پوء شهر ۾ وٺي اچ. لڳي ٿو کيرو مون سان ٽرل ڪري ويو آ. پاڻي ڏيس مري ٿو پاڻي ڏيس. ڇا ٿو ڪري يار هي هي ته جهڳو هڻندو اسان ته کيرو ظلم ڪري ويو. ڳچي نه پئجي وڃي. بس مان ڪڍانس ٿو با کيري کي هاڻي ئي فون ٿو ڪيان. اوا ڊرو ٿي نه اڃا. کائڻ جو ئي ڏئي. اڃا کپي. اي ڏي هي ته ظلم ڪندو اسان. اڃا کپي. هي مسئلو ٿي وڏو هيو ملا. قيد ڪري ڇڏيندو اهو مهيني جو راشن هڪ ڏينهن ۾ کائي ويندو. ڪيئن ٿو کائي ڪيئن ٿو پيئي هاٺڙي ته هيتري ته کائڻ جو اهو بنگلاديش جو آ. ٻڌائي پيو ائين ائين لڳي ٿو اهو سڏاڻ جو آ بس کائڻ ۾ پورو. ها پر ڪاٿو جو بلائي مان اڄ ئي ڪڍانس ٿو بابا هي چٽ ئي ٿو. اڃا به جو ڊرو نه ٿيو ٿي مونکي لڳي ٿو. پاڻ نه پٽيو هي ڪاڏو آيو آ ويل ۾ پيو آ. اڃا کپي؟ نه سائين مان پاڻ غريب آن هاڻي مونکي مائي کان پادر کارائيندي ڇا؟ هاڻي سوڙهو ٿي توکي ڇڏي اچان کيري جي ڳوٺ. هي يار کيلو مون سان ٽنڊ ڪري ويو آ. اڙي اڃا ٻي به ماني ڏيئين؟ اڙي مان چوان ٿي هن کي گهر مان ڪڍ نه ته مان توکي ڪڍي ڇڏيندم. مانکي به ائين ٿو لڳي کيري سان ڳالهايان ته ڪڍڻو پوندو. چپ ڪر مر نه ماني کائي ته بکيو آ ڪيئي سالن جو يار. مان به چوان کيرو قسمت سان سال کان پوء منهنجي گهر آيو آ. هاڻي ئي ڪڍانس ٿو ٻه منٽ بيهه بس. ها وٺي ٿو ڏيان هوٽل تي بيهه. نه ٻولي اچي ٿي چنڊي کي نه الائي ڪاٿي. هاڻي پيء تو وارو فون نه کڻندو کيرو. ها هن جي ڳچي مان ته نڪري ويو آ نه اسان جي ڳچي ۾ اچي ڦاسايو اٿس. هاڻي ٻه منٽ ڇڏ ته مان ڳالهايانس نه جميلا ٻه منٽ ڇڏ مان اڳي ئي پريشان آهيان چنڊي مان. ها پريشان تون پريشان هو ڪال نه کڻندو. مان ته ان لاء به پريشان آهيان ته ماني هاڻي ڪاڏو کائيندم مان. کڻ کيرا کڻ کڻ. ها کڻ کيرا کڻ هاڻي پڻ نه ٿو کڻي پيو ڪال. ٻيهر ڪيانس ٿو پي. ها ٻيهر ڪيانس ته. ڀاء سمجهي ويم مان مسئلو ٿي ويو آ مون سان فلم ٿي وئي آ. مان چوان ٿي عزت سان هن کي وٺي وڃ هن کي در تي ڇڏي اچ نه ته مان توکي گهر مان ڪڍنديمان. مان وٺي ٿو وڃان ته مان هن کي ڳوٺ ڇڏي ٿو هل اٿ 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 نڪر. هل ادا. چنڊا ڪن جي باغا جا جا اڄڪلهه با دوستي نه رهي تو دوستن کي نه ڇڏجو ائين. هل نڪر. هل. وڃان ٿو پريشان. هل هل نڪر ٽائيم سان. هيڏي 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 مر هيڏي مر اچ. بنگلاديش جو الائي چائنا جو ڳچي ۾ لڳو آ. جان ڇٽي الائي ڪاٿون وٺي اچي ڪري ويل ۾ ڦاٿا آهيون اسان. السلام عليڪم صدق. وعليڪم السلام. کيرا کيرا ٻيو خير کيرا کيرا مسي مسي وري آيو آ ڳوٺ. وا چائنا گھمندو وتو اي دوست. وي چائنا جا حوال وٺون ٿا. واه واه دل خوش ٿي وئي اسان جا مهمان هاڻي يا بور به ٿيون پيا ڀئي. يار يقين ڪرين نه معنيٰ چئنا ۾ ٻه ٽي سال رهيم معنيٰ اهو مزو نه پيو اچي جيڪو اسان جي سنڌ ۾ مزو آ. اهو ته آهي ڀاء. اوطاقون، مال، سرسبز زمينا، ساوڪ، وڻڪار. واه واه. يقين ڪيو نه جي سنڌ جهڙي نعمت پوري دنيا ۾ نه اٿو. ها اهو ته آهي اسان جي سنڌ سنواري ٻيو آهي. خير آ خوش ٻيو خير آ خوش آ. وري ڪير آ ويهون مس درنگ اچي ٿي ايڏا دوست تنگ دير باهه لڳيس. ڪير ٿي؟ حمير آ يار پاڻ وارو. پوء ان جي بزي ڇو ڪئي ڪال؟ بند ڪريس ڇڏيس بابا. هي تنهنجو جگري. پڳ مٺي يار سڄو ڏينهن توسان گڏ گهمڻ ڦرڻ کائڻ پيئڻ وارو. ادا مسئلو اهو آ هاڻي ڀلي انهي کي ڳالهه نه ڪجو. نه نه. اصل ۾ مان سان چئنا ۾ هڪڙو بنگلاديش جو هيو فقرا ماڻهو آ اهو به سمجهي اهو به مون سان گڏ ڪمائيندو هو هاڻي چئنا مان مون کي معنيٰ هو ته ڇٽي نه پئي ملي. اڇا. مان ڇا ڪيو راهه جو معنيٰ ٻيڙي تي چڙهي چوري ڀڳم. مان جو ٻيڙي ۾ چڙهان ته اهو بنگالي به مون سان گڏ هو بنگلاديش جو. اڙي چنڊا مان چيو تون؟ چي مان کي وٺي هل پاڪستان. ادا مان ان کي وٺي آيم هتي گهر نيومانس، ٻه ڏينهن مان وٽ رهيو. سائين ابي مان کي چيو ته هن کي ڪڍ. اصل ۾ اهو چنڊو ماني گهڻي کائي پيو. اڙي ماني پوء مان ويم حمير کي وڃي اٽڪل سان چيم آيو هن کي ٻه ڏينهن پاڻ وٽ رهائي. هن کي به زال بيستو ڪري پئي، هن جي به گهر ۾ عزت نه ٿي. اڇا. رهندو مهمان ڳيچي ۾ وجهي آيومانس. مان چيو بس مان ٻن ڏينهن کان پوء وٺي ويندومانس. هاڻي اڄ چوٿون ڏينهن آ. وري فون اچي ٿي. بند ڪيم. هاڻي چوندا اهو مهمان پنهنجو وٺي وڃ ڳچي ۾ وجهي ويو. بند ڪريس ڀا. اڙي کڻي سا پيارو دوست هو امير تنهنجو ڀائين. مهمان منهنجي ڳچي ۾ پئي بنگالي بابا هيئن هيئن ٿو کائي. امير کي ڪونهي ڪيو سائين سڃو آ بنگالي چئي ٿو وڏو کائڻو آ. ڳالهه ٻڌو. ها. توهان سان مان ڪاچاري رات ڪندم هي چنڊو هتي نه اچي. ڏس ڏناسين يار لطف وارن. پلي به کارائيندم توکي. امير کي نه. امير جو يار ڏک ٿيو. توهان ڏي رنگ ڪري توهان رنگ کڻو چو اسان ڏي نه آيو آ. اسان سڌو تو ڏي وٺي اچونس. نه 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 نه. ها ڀائي. دوست آ کيرو هاڻي. بس. نه نه مذاق ڪيا. معنيٰ ٻيرا اوطاق تي نه اچون نه. نه نه کيرا تون دلجاء ڪر امير مان ڏي ڪال ڪندو چوندم اسان ڏي ڪونه. ها بس مهرباني مهرباني. هي ته يار نمڪ آرام نڪتو. ڏسندو وڃي سنگت سنگت هي هو پڳ مٺ ان ڏي مهمان وٺي. بس يار در محمد کيرو يار ماڻهو آ منهنجو ان سان به ڪا مجبوري غريب ماڻهو انهي بنگالي هيڏو بنگال جو هيڏو پيٽ هيس ڪو ٻيڙن جيڏو کائي هن کي ڪيو اٿئين سڃو اسان جي يار کيري کي. يار کيري جو به هي هيڏو پيٽ آ هي به کائڻو ماڻهو آ ائين.